الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت کے ساتھ پڑھئے الصلاة وعلى آلك وأصحابك يا حبيب الله با آواز بلند پڑھئے الصلاة سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين جن نندر نہیں آئی ہوئی تو ایک واری محبت نہ لاکھو سارے سبحان اللہ کیونکہ ٹیم بھی بہو ہیں یا 11 بجے نہ ٹیم ہوئی گیا تو مولویاں نہ لونی اکثر زیادتی ہے سنی تجلہ مولویاں نہ ٹیم اشنا دا لوگ واسیاں مار رہے ہونے کیوں جے ٹیم جے ہوا جا ہوئی جانا اس مارے ماشاءاللہ آپ کو دیکھ کر دل بڑا خوش ہوا ہے کہ آپ بڑی محبت کے ساتھ سن رہے ہیں